کچلنے کا ایک ایشو ہے جسے ہم سب کو بیٹھ کے حل کرنا ہے. یہ کسی کی ذات یا کسی کی قومیت کا ایشو نہیں ہے جس پر ہم سیاست شروع کر دیں. اگر ہمیں پذیرائی ملے تو اپنے آفیسز کھولنا شروع کر دیں. یہ لاشوں پر سیاست نہیں ہوگی اور نہ ہم کرنے دیں گے. اس ایشو کو ہم نے حل کرنا ہے. میں آج مریم بی بی کے گھر ان بچیوں کے سر پر ہاتھ رکھنے آیا ہوں. پرسوں بھی میں یوسف گوٹ گیا. ایک شخص نظر اس کا ہاتھ ایک کٹ گیا, اس کی بیوی موقع پہ فوت ہو گئی. جب میں اس کے گھر میں گیا تو وہ اپنے بھائی کے گھر رہ رہا ہے, نوکری چھوٹ گئی. اور جیسے ہی گھر میں گھسے تو جو پلنگ ماں کے لیے بچھا ہوا تھا, اس پلنگ کے نیچے بچیوں کے 2 گدے بچھے ہوئے تھے. ماں کے پلنگ کے نیچے بچیاں سوتی ہیں اور باقی جو جگہ بچتی ہے اس پہ بھائی نے اپنے گھر اس معذور بھائی کو رکھا ہوا ہے. آپ سب کھڑے ہیں. اگر میں نے جا کر اس کو ذاتی حیثیت میں 80 گز کا پلاٹ دیا, کیا میں نے غلط کیا؟ نہیں, میں آپ سے پوچھ رہا ہوں, غلط کیا؟ میں یہ نہیں کہتا کہ کسی کی موت کا فقط پلاٹ کوئی معاوضہ ہے. یہ معاوضہ نہیں ہے. یہ اس معذور جو کہ اپنے بھائی کے گھر رہ رہا ہے, معذور ہونے کی بنا پر جس گارمنٹ فیکٹری میں کام کرتا تھا وہاں سے نوکری سے نکال دیا گیا ہے, اس کے زخموں پہ مرہم رکھنے گیا تھا. مجھے کہا گیا کہ گورنر صاحب کسی کی موت کے بدلے فقط صرف پلاٹ دے رہے ہیں. تو میرے نادان بھائی, کیونکہ یہ بات میئر کراچی نے کی, میں تو آپ کو پڑھا لکھا آدمی سمجھتا ہوں, بیرسٹر ہیں آپ, آپ نے بڑی چھوٹی بات کی. کیا سندھ حکومت, سندھ گورنمنٹ جب کوئی پولیس والا یا کوئی فائر بریگیڈ کا شخص اپنی ڈیوٹی سر انجام دیتے ہوئے اگر شہید ہو جاتا ہے, دنیا سے چلا جاتا ہے, تو کیا اس کو معاوضہ نہیں دیا جاتا؟ تو کیا آپ اس جان کا معاوضہ دے رہے ہوتے ہیں؟ نہیں, آپ اس کے اہل خانہ اور لواحقین کے زخموں پہ مرہم رکھ رہے ہوتے ہیں. اور یہ کام تو میں نے ذاتی حیثیت میں شروع کیا ہے. میرے ساتھ کیپٹن صاحب آئے ہوئے ہیں. آج 2 بچیاں ہیں, دونوں کو 80 گز کا پلاٹ دینے کے لیے ہم لے کر آئے ہیں. ہم کچھ کیش رقم اور 3-4 مہینے کا راشن لے کر آئے ہیں تاکہ ہم ان بچیوں کے سر پر ہاتھ رکھ سکیں, ہم ان اہل خانہ کے ساتھ اپنی ہمدردی کا اظہار کر سکیں. اسی لیے میں نے 12 اپریل کو کراچی بھر سے ڈمپر ٹینکر تلے ایکسیڈنٹ میں شہید ہو جانے والے اہل خانہ کو گورنر ہاؤس میں بلایا ہے 2 بجے کہ آئیں, بتائیں کہ ہم آپ کے ساتھ کیسے, جو لواحقین ہیں, جس کے ماں باپ چلے گئے, کسی کا بیٹا چلا گیا, اس کے ساتھ ہم کیسے اس کے غم میں شریک ہو سکتے ہیں. میں نے تو کبھی یہ نہیں سوچا کہ کسی کی جان کا معاوضہ فقط پلاٹ ہے. ہم کیسے کسی کے زخموں پہ نمک چھڑک سکتے ہیں. لیکن مجھے بتائیں, یہاں کے لواحقین بتا دیں کہ کیا کوئی آیا ان کے زخموں پہ مرہم رکھنے؟ پھر مجھے کہتے ہیں کہ میرا کام نہیں ہے. ہاں, میرا کام نہیں ہے, لیکن اگر کوئی نہیں کر رہا تو میں اس کراچی کا بیٹا ہوں. مجھے اس کراچی نے بہت کچھ دیا ہے. میں تنقید سن رہا ہوں, کبھی افطار ڈنر پہ تنقید سن رہا ہوں, آج آئی ٹی کیوں بچوں کو سکھا رہے ہو اس پہ تنقید سن رہا ہوں. آج میں جواب نہیں دینا چاہتا تھا,
मेयर कराची मुर्तज़ा वहाब की बातों का, क्योंकि सिंध में और भी मेयर हैं, बखुदा मुझे उनके नाम नहीं पता। मुझे बात करनी होगी तो मैं सदर ममलिकत से करूँगा, क्योंकि बहैसियत गवर्नर सिंध मैं सदर ममलिकत को जवाबदा हूँ। मुझे आपका नाम सिर्फ इसलिए पता है कि आप मेरे ज़ाती वकील हैं। आज आपने कहा कि गवर्नर प्रोटोकॉल में मर्सिडीज़ में घूमता है, आपकी नज़र मर्सिडीज़ पर है, आप इतनी लंबी लंबी प्रेस कॉन्फ्रेंस कर रहे हैं, काम भी कर लो भाई। और मुझे तो नहीं पता बहैसियत मेयर आप सुबह चिंची पर जाते हैं क्या ऑफिस? आप भी किसी गाड़ी पर जाते होंगे, लेकिन अगर आपको मेरी मर्सिडीज़ पे एतराज़ है तो आ जाएं कल गवर्नर हाउस, मोटरसाइकिल पे दोनों चलते हैं, मैं चलाऊंगा, आप पीछे बैठ जाइएगा, कराची घूमते हैं रोजाना। और अगर आप चिंची पर जा रहे हैं तो चिंची ले आइए, उसमें बैठ जाऊंगा, मुझे तो कोई एतराज़ नहीं है। मैं तो अवामी गवर्नर का लक़ब मुझे अवाम ने दिया है, मैं तो हर हाल में चलने के लिए तैयार हूँ। आप तो खुद कह रहे हैं मेरा काम नहीं है, फिर भी मैं मलीर आया हूँ। मैं यूसुफ गोट गया, मैं औरंगी, कोरंगी, लियाकताबाद, लियारी पूरे रमज़ान घूमता फिरता रहा हूँ भाई। तो हमें ना सिखाएं। इस शहर का 80% मैंडेट रखने वाली जमात का मैं हक परस्त गवर्नर हूँ, और बहैसियत गवर्नर सिंध अगर मेरे पास आईनी इख्तियार आपके बकौल नहीं है तो क्या मैं इस शहर का बेटा नहीं हूँ? आप तो खुद कह रहे हैं मैं बड़ा मालदार हूँ, अल्लाह का शुक्र है, अल्लाह का बड़ा करम है। मैं पैसे बनाने नहीं आया, अगर अल्लाह ने मुझे साहिब सरवत बनाया है, अल्लाह का शुक्र है। तो मैं इसीलिए अपनी ज़ाती हैसियत में और अपने दोस्तों के साथ मिलकर इस शहर के वो लोग जो बेयारो मददगार छोड़ दिए गए हैं उनके साथ खड़ा हूँ। और मेरे शहर की माएँ बहनें, ख़ास तौर पे जो बहनें और भाई इंस्टाग्राम यूज़ करते हैं, उनको मैं कहना चाहता हूँ कि खुदारा ये समझें कि जिसका बाजू कट गया, जिसके माँ बाप दुनिया से चले गए, आज अगर कोई आकर इनके सर पर हाथ रख रहा है जिसमें हुकूमत का पैसा ना हो, टैक्स पेयर का पैसा ना हो, अगर आकर इनकी दादरसी कर रहा है और इनके हक के लिए आवाज़ उठा रहा है, तो आप भी आए मेरे साथ और इस आवाज़ का हिस्सा बने। आज जिस तरह स्मार्ट सिटी वाले हमारे साथ हिस्सा बने हैं, इस शहर के डंपर तले कुचले जाने वाले मासूम शहरियों के लिए अपना हक अदा कर रहे हैं, आप भी आ जाएं। लेकिन मुझे बड़े अफसोस से कहना पड़ता है कि साथ देने के बजाय अगर हम लोगों को रमज़ानुल मुबारक में इफ्तार डिनर करा रहे हैं, उस पर एतराज़, मोटरसाइकिल मोटर कराची में गवर्नर सिंध कामरान टिसोरी मीडिया से गुफ्तगू कर रहे थे। सब्सक्राइब करें और बेल दबाएं ताकि कोई खबर रह न जाए।